هو جڏهن ڳائيندو هو ته اڀ ڪپار کي ڇهندڙ هن جي آواز جا پڙاڏا لکين دلين کي ڌوڏي وجهندا هئا. هو جڏهن ڌرتي ۽ سرتيء جا گيت کڻي سنڌ جي واهڻ ۽ وستين ۾ ڪنهن للڪار جيان لهرائيندو هو ته ڪوماڻيل دليون ٻهڪي اٿنديون هيون ۽ قومي جاڳرتا جو هڪ انوکو جهان جڙي پوندو هو. بيٺا آهن بي رحم ظالم تير ڀري. هن جي آواز ۾ تلوارن جو تيج به هو ته وڄن جا وراڪا هئا. سهڻي منهنجي سنڌ جو. سنڌ جڏهن پنهنجي گائڪيء جي تاريخ جا ورق ورائيندي ته هڪڙو نانء سنڌي موسيقيء جي آسمان تي سدا روشن ستاري جيان جرڪندو رهندو ۽ اهو نانء آهي سنڌ جي ڳڀرو جوانن، جھانگيئڙن، ماروئڙن ۽ سانگيئڙن جي دلين تي راڄ ڪندڙ عبدالرحمان مغل عرف سرمد سنڌي. ماروئڙا سانگيئڙا دلدار منهنجا ڪردار منهنجي گيتن جا ماروئڙا. هي جهوپا جهوپا ڪينجهر تي، شل مينهن وسن ڪارونجهر تي. هي جهوپا هي جهوپا جهوپا ڪينجهر تي، شل مينهن وسن ڪارونجهر تي. پريالو، پرينء جي لوء، يعني پرينء جو شهر، کجين ۽ کارڪن جو ديس. پريالو، جنهن جي سڃاڻپ جو روحاني حوالو اعليٰ پائي جي بزرگ هستي حضرت مخدوم محمد اسماعيل رحمة الله عليه. چون ٿا پاڻ سوا لک گودڙي فقيرن جي روحاني پيشوا اعليٰ حضرت محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه جن جا استاد هئا. پريالو شهر لاء اها ڀاڳوند ڳالهه آهي جو هتي حضرت مخدوم محمد اسماعيل رحمة الله عليه جي درگاهه اڄ به روحاني فيض جو اعليٰ مسڪن آهي. پريالو اها لاکيڻي مٽي، جتي سنڌ جي سدا بهار ۽ لکين دلين جي محبوب آواز سرمد سنڌي ستين مئي 1958 تي سائين حيات علي مغل جي گهر جنم ورتو. هن پرائمري پٽيء کان وٺي پنجن درجن تائين گورنمينٽ پرائمري اسڪول پريالو ۾ تعليم حاصل ڪئي. 1970 ڌاري گورنمينٽ هاء اسڪول پريالو مان سرمد مئٽرڪ پاس ڪري 1978 ۾ گورنمينٽ ٽيڪنيڪل ڪاليج خيرپور مان سول انجنيئرنگ ۾ ڊپلوما ڪئي ۽ 1979 ۾ ڪجهه عرصو اسٽيل مل ۽ پوء 1980 کان 1996 تائين K D A ۾ sub engineer ۽ assistant controller building control اٿارٽيء ۾ ڪم ڪيو. پريالو جي رستن ۽ گهٽين ۾ رانديون کيڏندي سرمد جوان ٿيو. سندس ان وقت جا سنگتي ۽ ساٿي ۽ شهر واسي ساروڻين جا ورق ورائين ٿا. سرمد اسان جو بچپن جو دوست هو ۽ ننڍي گڏ گڏ کيڏياسي به گڏ پڙهياسي به ۽ گڏ اسڪول ۾ ايندا ويندا هئاسي ۽ هي ڪافي. سٺن دوستن مان اسان جو سٺو دوست هيو ۽ ننڍپڻ سان هن سان هن جو ٿورو موسيقيء سان واسطو هيو. جڏهن به اسان اسڪول کان فارغ ٽائيم ۾ ويهندا هئاسين ته ڪجهه نه ڪجهه اسان کي دل بهلائڻ لاء موسيقي ٻڌائيندو هو ۽ وري جڏهن اسين ڳوٺ پهچندا هئاسين ته هن جو وڌ ۾ وڌ شوق پنهنجو ننڍڙي فلور مل هئي. ان ۾ ويچارو ڪم والد صاحب کي همٿ افزائي ڪرائيندو هو ۽ ٻيو جڏهن شام جي ٽائيم ۾ اسين ويهندا هئاسين ته اهي پاڙيسرين سان وڃي ملڻ جهلڻ جيڪا به بيمار ڀائڙو هوندو ان جي عيادت ڪرڻ لاء اتي پهچندو ۽ خود اسان دوستن کي گڏ کڻي هلندو هو. اسان هڪڙي دفعي ويٺا هئاسين، هن اها صلاح ڪئي ته يار اسان پاڻ ۾ لکيا پڙهيا آهيون ۽ غريب پاڙيسرين ۾ جيڪي غريب ڇوڪرا آهن، هوشيار آهن، انهن جي اسان هيلپ ڪيون ۽ ايتري قدر ٿيو جو هن انهن جي همٿ افزائي ڪري انهن کي پائي مقصد تي پهچايو. اسان جو ساٿي جڏهن به جنهن به موڙ تي اسان کي ڪنهن ڏکي وقت تي ڏسندو ته اسان جي اسان جي پاڙيسرين جي، اسان جي اندرين ٻاهرين جي به هيلپ ڪندو. مرحوم بهترين شاگردن مان هڪ هيو. هتان نڪرڻ کان پوء ٽيڪنيڪل ڪاليج ۾ داخلا هن ورتي هئي. ان کان پوء به اتي جيڪڏهن ڪا هن کي تڪليف محسوس ٿيندي هئي تڏهن به استادن سان صلاح مشورو ڪندو هو ۽ سٺي ۽ بهترين نموني ۾ استادن جي عزت ڪندو هو. سرمد ڏاڍو ڀلو ڇوڪرو اسان جي شهر جو ماڻهو تمام سٺو فنڪار به ڏاڍو ڀلو سڀني ماڻهن کي پسند هو سڄي شهر کي. سرمد جهڙو ڪو انسان هتي نه ڄائو آ نه ڄمندو ئي اسان وٽ. هو وڏي انسانيت جهڙو انسان هو. هن کي انسانيت جو قدر هو. هن جي حياتي ٿوري ٿي پئي، الله هن کي جنت نصيب ڪندو. عبدالرحمان مغل صاحب هو تمام سٺو انسان هو، ننڍن وڏن جي بيحد عزت به ڪندو هو، پيار محبت به رکندڙ هيو ۽ جيئن ته هن جو هي جيڪو فني جهان ۾ هيو ان جو پروفيشنل نه هو، هن جو ذاتي شوق هو، ننڍپڻ کان وٺي اسڪول جي لائيف کان وٺي هو ڏاڍو ان ڳالهه کي دل جي گهراين سان ڪوشش به ڪئي ان منزل تي پهتو پر خدا جي ڳالهه آ. هن جي ويچاري جي زندگي ٿوري هئي، ٿوري ٽائيم ۾ هن ڏاڍي محنت به ڪئي ۽ پنهنجي شهرت به حاصل ڪئي. اسان سادات، دوست، شهر جا جيڪي به واسي آهيون، هن کي سڀ گڏجي سڏجي دعائون ڪندا آهيون ته خدا خدا جو حبيب هن کي جنت فردوس ۾ جڳهه ڏي ۽ هن کي مغفرت ملي.